پکين جا پير ڌاڳن ۾. هجر جي آخري حد هئي، تريو پي پيار ماپن ۾، اڪيلي دل ۽ آٿت هئي، پکين جا پير ڌاڳن ۾، ۽ مون کي منهنجي هجڻ جو تون احساس ڏيار. مون کي منهنجي هجڻ جو تون احساس ڏيار، ڪنهن سمي مون کي تون ڪائي مسڪال ڏي ۽ ڪڏهن خط لکي حال احوال ڏي. مون کي توسان هجڻ جو تون احساس ڏيار، مون کي منهنجي هجڻ جو تون احساس ڏيار. ۽ هڪڙو غزل آهي ته خبر ساري رکيو بي خبر ٿي رکي. بي خبر ٿي رکي. خبر ساري رکيو بي خبر ٿي رکي، هوء اکين منجهه ايڏو اثر ٿي رکي. خبر ساري رکيو بي خبر ٿي رکي، هوء اکين منجهه ايڏو اثر ٿي رکي، هوء سانگهڙ سمورو سراپي وئي. هوء سانگهڙ سمورو سراپي وئي، هوء اتر کان مٿانهون اتر ٿي رکي. هوء سانگهڙ سمورو سراپي وئي. هوء اتر کان مٿانهون اتر ٿي رکي، ڪاش خوابن ۾ ان سان ڪچهريون ٿين. ڪاش خوابن ۾ ان سان ڪچهريون ٿين، جو اوجاڳن جا ايڏا سفر ٿي رکي. خواب اجرا ڍنڍن جا پکي ٿي ويا. خواب اجرا ڍنڍن جا پکي ٿي ويا، آئون پياسو هان مون تي ولر ٿي رکي، هوء اتر کان مٿانهون اتر ٿي رکي، ۽ هڪ سفر جي سفر جا سانباها ڪيو. هڪ سفر جي سفر جا سانباها ڪيو، ڪيترا ٻيا سفر من اندر ٿي رکي. مون کي ٻوڙيو اکين جي سمونڊن ۾ بس. مون کي ٻوڙيو اکين جي سمونڊن ۾ بس، پوء اگر ٿي رکي ۽ مگر ٿي رکي، خبر ساري رکيو بي خبر ٿي رکي، هو اکين منجهه ايڏو اثر ٿي رکي. مهرباني. هدايت هينئر ڳايو آ تو اهو.